Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, Najat nous présente des petits pains au chocolat maison. السلام عليكم البنات، كي دايره؟ لاباس عليكم؟ اليوم ان شاء الله غادي نقترح عليكم بتي بان شوكولا. عندنا جوج زلافونس ديال الفورس، العبار ديال هاد الزلافه هادي، اللي عنده هاد الزلافه يعبر بها، ما كبيراش بزاف. هي كاس ديال الماء دافي، نص كاس سنيده، نص كاس زيت، كاس حليب، خمارة الكاطو او خمارة الحلوى حمراء، شويه الملحه، شويه الخميره الخبز، واحد فاني، بالاضافه للزبده. راه عندي دابا في الفريكو مع دابا الحراره، انا خليتها في الكونجيلاتور باش تقساح، باش ملي نجي نصايب بها ما تعذبنيش. دابا من بعد غندوزو لطريقه التحضير ان شاء الله. انا خويت دابا الفاني هنا، غادي نخوي دابا الخميره المعجونه والخميره ديال الحلوى والملحه، نخوي سنيده بسنيده. غادي نكبو الزيت، بعد غنكبو هاد الكاس ديال الحليب وغنبداو نعجنو. بسم الله، تنعجنو هاد اللي بغى يدير هاد الخميره المعجونه يديرها في داك الكاس ديال الحليب ولا في داك الكاس ديال الماء، ماشي مشكل، ديرها فيه. هذه كنعجنها بلا بيض. والشوكولاط حتى هو راه عندي، راه غادي نقطعو دابا نوريه لكم على ما نستمر على هاد العجينه. من بعد غنبدا نضيف الماء بشويه بشويه، ما تكونش قاصحه بزاف وما تكونش عاود رطبه بزاف، باش تسهل علينا الخدمه ديالها. دابا غادي ندوزو نخويو شويه د الماء. دابا كيف كتشوفوا انا خويت داك الكاس ديال الماء، انا باقا كنجمع فيها. الا احتاجيت الماء غادي نزيد، وغادي نوريكم شحال زدت. انا غنقول لكم شحال زدت باش نعطيكم مقادير مضبوطه ان شاء الله. نشوف واش غنزيد كاس ولا غير نص كاس ولا ربع كاس، ما عرفتش. انا دابا باقي كنعجن، من بعد غنوريكم كيفاش ان شاء الله. هانتوما كيف كتشوفوا البنات، انا بعد ما عجنتها زدتها كاس ديال الماء، يعني دات من عندي جوج كيسان د الماء، جوج كيسان د الماء بالعبار. ولكن كنصح دائما، كاين الفرص اللي كيشرب وكاين الفرص اللي ما كيشربش. انا عندي هذا دالي كاس د الحليب، نص كاس ديال الزيت، وجوج كيسان د الماء. دابا انا درت لها واحد الميكا وطيتها بها باش طوع، ومن بعد غنخدمها وغنوريكم كيفاش كنصايبوا بتي بان شوكولا. ودابا البنات، دابا من بعد ما قطعتنا العجينه، انا دابا كنسرحها بالمدلك، ومن بعد غادي نوريكم كيفاش غنبقى نسرحها هكا حتى تكون رقيقه كامله. ها هي. دابا كيف ما كتشوفوا ملي جبدنا الزبده من الفريغو، ها هي حكيناها فوق من لاباط ديالنا. دابا غادي نلويوها على 4 بحال شكل مسمنه. انا غادي نوريكم دابا، ومن بعد نوريكم كيفاش كنلويو. كيف كتشوفوا دابا انا طويت هاد الطويه هادي، دابا غادي نطوي الطويه الثانيه وغادي نوريكم كيفاش جا. انا دابا طويت هاد الطويه الثانيه، دابا غادي نردها مربعه على شكل مربع. غنجيبو هذا بحال هكا، كتشوفوا نجيبو هكا، نجيبو هذا هكا وغنردو هذا كتشوفوا بحال هكا. هكا غنديروها دابا في ميكا، وغادي ندخلوها دابا للثلاجه ترتاح شويه باش نعاودو نرجعوها ونعاودو نسرحوها بالمدلك ونعاودو نطويوها ثاني على شكل مسمنه، على شكل مربع، ومن بعد نوريكم كيفاش. دابا كيف تشوفوا انا عاد جبتها دابا من الفريغو كونجيلاتور. دابا انا غادي ندلكها هكا، غندلكها حتى ترقق، حتى ترقق، حتى تولي على سمك رقيقه بزاف. ومن بعد غادي نعاود نلويها ثاني على 4 ونعاود ندخلها ثاني للثلاجه. دابا كيف كتشوفوا ها هي سرحناها مزيان. دابا غادي نعاودو نلويوها بحال هكا بهذا الشكل هذا. ها هو كيف كتشوفوا، وغادي نعاودو نلويوها هكا، غادي نعاودو نلويوها هكا. انا وريتكم دابا كلشي.
بعد نردو هادي هكا، وهادي اللي جات من الفوق غتجي من التحت بحال هكا. نديرها في ميكا ونعاودو نرجعو للكونجيلاتور ومن بعد غادي نوريكم. دابا كيف كتشوفوا من بعد ما جبدنا هاد العجينه ديالنا ديال بتي بان شوكولا، دابا غادي نحيدو لها هاد الميكا، من بعد غادي نسرحوها بالمدلك وغادي نبداو نقطعوه ونلويو على شكل مربعات، من بعد غنوريكم كيفاش. ها هي سرحناها على هاد الشكل. دابا غادي نزيدو نسرحوها اكثر. ملي كنشوفوا الزبده بدات تخرج لينا حيت اللويه الاولى ورديناها ما كانتش الزبده خارجه، عاود كنديروا اللويه الثانيه وكنسرحوها بالمدلك عاد خرجات. اذا دابا العجينه ولات جاهزه باش نصايبوا بها بتي بان شوكولا. دابا غادي ندلكها تنسرحها مزيان على شكل هاد الطبله هذه. دابا كيف كتشوفوا ملي جبتها من الفريكو طويتها الطويه الثانيه، انا سرحتها كيف كتشوفوا دابا وقطعتها هي على هذا الشكل هذا. هي اللي نديروا لها دابا الشكلاط، الشكلاط بحال هكا. يعني نلويو هي الاولى، اللي بغا مصغر يديرهم بحالين هكا. الثانيه، الثالثه، والرابعه كيجيو على هذا الشكل هذا بحال هكا. وغادي نحطوهم في اللاطه. نعاود نوريكم واحده اخرى كنديروا هكا، واحد، نجيبو جوج طويات، الثانيه ثلاثه. دابا كتجي بحال هكا على هذا الشكل هذا. كنهزوها كنحطوها في اللاطه، بعد نخليهم حتى يخمروا. ندير لهم صفرة البيض ونرش عليهم اللوز ايفيلي ونوريهم كيفاش. هانتوما الناس من بعد ما دهنتها كيف كتشوفوا، بعد ما دهنتها بصفرة البيض ورشيت عليها اللوز ايفيلي، كندخلوها دابا الفران. بعد ما طيب غادي نوريكم كيفاش دارت. كرواسه ديالنا بعد ما طابت على هذا الشكل هذا كتشوفوا فيها. Pour les ingrédients, il nous faut 2 bols et demi de farine, mesurée avec un bol de taille moyenne, 2 verres d'eau tiède, un demi-verre de sucre, un demi-verre d'huile, un verre de lait, un demi-sachet de levure chimique, une demi-cuillère à café rasée de sel, une cuillère à soupe de levure de boulanger et un sachet de sucre vanillé. On aura également besoin de 250 g de margarine qu'on aura congelée. On commence par ajouter à la farine le sucre vanille, ainsi que la levure de boulanger, la levure chimique et le sel. On ajoute ensuite le sucre, puis le demi-verre d'huile. On ajoute le verre de lait. Et on commence à mélanger nos ingrédients entre eux. Puis on va ajouter petit à petit l'eau jusqu'à obtenir une pâte homogène, ni trop dure ni trop molle. En fonction du type de farine que vous utiliserez, vous n'aurez peut-être pas besoin d'utiliser le deuxième verre d'eau entièrement pour obtenir la bonne texture de pâte. On la pétrit 15 bonnes minutes, on la recouvre d'un film alimentaire et on la laisse reposer au frais pendant 10 minutes. Une fois la pâte bien reposée, on va maintenant l'étaler finement à l'aide d'un rouleau. Ensuite, on va venir râper la margarine sur toute la surface de la pâte. On passe maintenant au premier pliage. On commence donc par rabattre le côté supérieur vers le milieu et on fait de même avec le côté inférieur. Puis on va ramener les deux extrémités l'une sur l'autre pour former un carré. On couvre la pâte d'un film alimentaire et on la laisse reposer au frigo 10 minutes.
Après le repos de la pâte, on va venir légèrement fariner notre plan de travail et on l'étale de nouveau finement. On procède au deuxième pliage de la pâte, comme montré précédemment. On retourne le carré de pâte, on le filme et on le laisse reposer de nouveau 10 minutes au frais. Le temps de repos terminé, on va pouvoir étaler de nouveau la pâte et cette fois-ci confectionner nos petits pains au chocolat. Une fois la pâte finement étalée, on va couper des rectangles d'environ 8 cm sur 15 et on va y déposer un bâtonnet de chocolat avant de rouler le rectangle. Si vous souhaitez mettre un deuxième bâtonnet, veillez à le séparer d'environ 5 cm du premier avant de rouler. On continue ainsi jusqu'à finir toute la pâte. Une fois terminé, on va laisser nos petits pains au chocolat reposer jusqu'à ce qu'ils doublent de volume. On va ensuite les badigeonner avec du jaune d'œuf. On peut mélanger les jaunes avec un peu de vinaigre, un peu de lait ou du café soluble. Et si vous le souhaitez, vous pouvez les décorer avec des amandes effilées, des graines de sésame, des amandes concassées ou autres. Ici, Najette a utilisé des amandes effilées. Il nous reste à les enfourner à 180 degrés jusqu'à ce qu'ils prennent une belle dorure. Voilà, les petits pains au chocolat sont prêts. J'espère que cette recette très facile à réaliser vous aura plu et que vous l'essayerez. N'oubliez pas de vous abonner à la chaîne en cliquant sur ce logo. Je vous souhaite une belle journée et à très bientôt pour une nouvelle vidéo.